اي پي اڳواڻ عاجز ڌامراهه چيو آهي ته سنڌ ۾ برساتن سبب وڏي تباهي آئي آهي، متاثرن جي سروي بعد مدد ڪئي ويندي. بدين ۾ پريس ڪانفرنس ڪندي پي پي اڳواڻ عاجز ڌامراهه چيو ته سنڌ ۾ برساتن سبب وڏي تباهي آئي آهي. بدين ۾ به برساتن سبب فصل ۽ ماڻهن جا گهر سخت متاثر ٿيا آهن، جن جي سروي ڪري مدد ڪئي ويندي. هن چيو ته ڪراچيء ۾ ميئر کي گورنمينٽ پاران ڪروڙين روپيا ڏنا ويا، اهي ڪٿي خرچ ٿيا آهن، ڪنهن کي خبر ناهي. ڪي ايم سي کو جو اربون روپي جو ملي هين اور ڪروڙون روپي جو آپ کو او زي ٽي فنڊ ڪي علاوه ملي وو ڪهتي ٿي ڪي جي يه ملازمين ڪي تنخواهون مين جاتي هين 6 ارب روپي ڪي بجٽ هي ان ڪي سالانه وو ملازمين جو فيڪ هين جو بوگس هين جو يا جيلون مين پڙي هين يا مر چڪي يا پاڪستان سي باهر چلي گئي ڪيونڪه ان ڪي اوپر تو ملڪ دشمني ڪي ڪيسز چل رهي ان ڪي ذمه دار ڪون هي. ان موقعي تي P P M P A Haji Taj Muhammad Mallah, P P general secretary Haji Sain Bakhsh Jamali ۽ وڏي انگ ۾ ڪارڪن موجود هئا. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.